گیشتری تفصیلات دیگ ءِ واستہ شریف ابراہیم، رپورٹر وش نیوز، جو گستی گوادر لائن ءِ سرا موجود ہے۔ جی شریف۔ جیونی ءِ دمگ ءَ بانوان ءَ ایف سی ءِ گشتی ٹیم ءِ سرا آئی ای ڈی بمب تراکی بیتگ ءُ چریشی سبب ءَ سئے کارندہ، اولی گوشگ ءِ پدا گوشی کہ چار کارندہ ٹپی بیتگ اور دومی ذرائع گوشی کہ سئے کارندہ ٹپی بیتگ انت ءُ ٹپی کارندہ پہ گیشیں علاج ءِ ہاترا درمان جاہ ءَ برگ بیتگ انت۔ پولیس ءِ گوشگ انت کہ آئی ای ڈی بمب پانوان ءَ پل ءِ چیر ءَ ایر کنگ بیتگ کہ وہدے ایف سی ءِ گشتی ٹیم گوزگ ءَ بیتگ ءُ چریشی ءَ بمب تراک بیتگ ءُ سئے کارندہ ٹپی بیتگ انت۔ پولیس ءُ اے دگہ ادارہانی نیمگ ءَ سرچ آپریشن ہم بندات کنگ بیتگ ءُ بالی گراب ہم سرچ آپریشن ءَ ہوار گندگ بیتگ انت۔ جی۔ شریف، کوئی تنظیم ءَ اے ویل ءِ ذمہ داری قبول کتگ؟ تنی وہدی ہچ وڑیں گل ءَ اے ارش ءِ ذمہ واری قبول نہ کرتگ۔ شریف ابراہیم، رپورٹر وش نیوز گوادر، مئے گوما گپ ءُ تران کنگ ءَ ات۔ تنیگت ءَ ہچ جستے گل ءَ اے ویل ءِ ذمہ داری قبول نہ کتگ، تاکہ بالی گراب ءِ ذریعہ سرچ آپریشن اور جستے کنگ بوگ ءَ ایں۔ گوادر ءِ دمگ جیونی ایف سی آئی ای ڈی بمب ءِ ارش بوتگ، ایشی ءِ آسر ءَ جستے چار کارندہ ٹپی بوتگ اَنت۔ اے چاریں کارندہ ہمے وہد ءَ کہ گشت ءَ بوتگ اَنت، ہمے وہد ءَ جستے پانوان پل ءِ چیر ءَ نصب بوتگیں بمب ترکتگ۔